أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار. خالدين فيها وبئس المصير. ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهدي قلبه والله بكل شيء عليم وأطيعوا الرسول فإنما على رسولنا البلاغ المبين. وعلى الله فليتوكل المؤمنون. يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تعفوا وتغفروا فإن الله غفور رحيم. والذين كفروا
وَكَذَّبُوا. تجوید خیال کرن سی کہ جی واریا کنسنٹریشن کرن غور و خوض کرن تجویدس پہ کہین پور چکر یہ پہ سن پانوین بہت مطلب اخس سچن کوشش کرن کت پہ آو حرب ادا کرن مطلب اس تعلیم گنڈ لطف انداز میں پڑھنے چن پہ گھن دم ترجم کے لحاظ پہ گھن تریم تی رپیٹن مراد چھ امی یہ یہ ترجم بوزو مرا معنی بوزو قدرے تک سچ حروفن ہند مخارج ادائیگی تمچ سز پہ ادائیگی کریں صفات وغیرہ ہتن سہ مقصد آن تم تھون پور خیال نیر کہ اگر انسان قرآن حفظ کری پتہ مخارجو ورائے حفظ تمہیں کھت بہتر اگر اکی آیت آس حفظ پتہ مخارجو سان حفظ پور قرآن غلط پہ حفظ آن مد مقابل اخ آیت صحیح پہ حفظ آن بہتر اکی آیت آن صحیح پہ حفظ تمہ تھون خیال بیچ زیادہ قرآن مطلب مشکل کی وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِّرٍ قرآن آو اس کو قرآن نصیحت حاصل کرنے خاطر پڑھنے خاطر ساروی چیزوں خاطر آسان مگر چھاکاں نصیحت حاصل کرنے والا پڑھنے والا الاخرے پر کوشش کرنے اس تجوید کی تصحیح پر تھنا والذین زین اکثر اس کے طلبہ میں جب کہا بوزن زین زین گزن یعنی ذال تو زال اس میں فرق کریں ذال والذین نعم زبان کی نوکور ثنایا اوریا کا کنارہ ذین اور ذال ثات ذا یعنی سمجھ الحروف اللثویہ نعم یہ مچ کرن ادا ذال ثات ذا یعنی زیون تیون تیون شوی گشت سنائی علیان تلکر روزن ثان والذین نعم کفروا کف ف ف ثنا دي كنار بني بوتوك ادريس كفروا رو رابور وكذبوا شو زالت بشو كي سيترس كي تجديد شي وكذبوا نعم بآياتنا زيت ادم مدي متصل شو منفصل شو اولئك اوین پڑھنے واو چھو محذوب پڑھنے کے لحاظ اولئک اصحاب النار اور تو نے خیال اس اچ پڑھوں باریک ساتھ کے مگر پڑھوں پور اس اس نعم اصحاب قلنا الأكمل خالدين فيها وبئس المصير را کیا کیسی سکون سانی پڑھنی اور را بنی اتن باریک کیسے را ساکن پروچی یا ساکن خلاص اتن کیسی مطلقا را ای پڑھن ساکن حسن ہے اگر اس وقت بل اسکان کرو ما اصاب چو کیت پڑھ پڑھ ما شو باریک لفظ اور بے زیتی مجھے منفصل چو غیر لازم واجب چھ یا غیر واجب چھ شنو واجب مدن کہیں بدل اصاب پڑھو اے چو باریک پڑھ کن پور ہے چھ حمزہ اے سا سا سات کس پڑھ دور زو پور ما اصاب أباريك صابر بابي باريك أصاب نعم من مصيبة إلا بإذن الله اسم الجلالة لام باريك زيارة نعم يجب بتي ومن يؤمن بالله ومن إدغامي تام کہ ناقص ناقص وليس التام نعم ومن اور گنا کس گیس الاكمل يؤمن نون سگ دبا اخفاء شفوي گنا کس گیس كامل not اكمل كامل گیس ومن يؤمن بالله اسم الجلاله باريك لام
يهدي قلبه يهدي قلبه. عارف توقف كرو قلبه. نعم. والله بكل شيء عليم. طيب أغرس قلبه في الوقف كوركيم تلشي مدي سلع ال نعم الصغرى قلبه مدي أصلي برابر قلبه. والله بكل شيء مدلين شيء شيء إن إظهاري الحلقي ورقلنا كوز قسي قلنا ال الناقصة كيف السكون جلد النون زنتي شيء شيء عليم. وأطيع الله وبارك أبارك طي بور ها وأطيع طي تين تين طي وأطيع الله نعم وأطيع الرسول فإنما بريك ما قصد قصدي نعم فإنما على رسولنا البلاغ المبين. الله اسم الجلالة مفخر بور. الله لا إله إلا هو وعلى الله قلنك عين واو تبارك عين تبارك لام تبارك لام اللام رلي بارك تو الخدا زبري الله پڑھن لام اكسو كيا كيسي پور وعلى الله اس پر پڑھن كيا وعلى لول چون پڑھن لله وعلى الله فليتوكل المؤمنون. وتنتهى مسكين اشي صار سنه يا ايها الذين امنوا اسمك كاتشو مدو مدو البدل نعم اور ايو از غوري اواسي يا مدو منفصل بچو ايو يا بچو النبر كيا مشدد تو واو مشدد پر كيا چو قسم نبر يعني پني आवाज مچ قدر ارتفاع قسم اور بيگت از نبر قسم واو مشدد يا مشدد ور يلتي كان حرف مشدد اي مگر تمرو هيز امسن مد تل گيسو تدنتي نبر نعم مثل ألم تر إلى الذي حج هذا هنا جيم التجديد بتاع ما تم نعم يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم التجيات كم ناس فاحذروهم نعم وإن تعفوا وتس تس تس تي صاد زبر تس تباريك صاد بور وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم. نعم. أجد آية صداس نمبر. مگر تروك نسبة تشيسي ياد كرنا. ما نبوزو بإذن الله. والذين كفروا ونيمو شخصو كفر كر إنكار كر وكذبوا أور بي جتلو دبوك الله تعالى سن قرآن شو نعوذ بالله أبوز محمد صلى الله عليه وسلم نعوذ بالله فرمان شو أبوزني جتلو وكذبوا بآياتنا سانين نشانين يا سانين آياتن تمزينك أبوز تا
تکذیب کرتا اولائک اصحاب النار یمچی نارول اشخاص یعنی جہنم سر گسن ول خالدین فیها یم تدی ابدل آباد ہمیشہ روزن تدی وبئس المصیر اور سٹھا بر جگہ چی گست خطر یعنی جہنم چن سیوز جایا یعنی سٹھا مطلب تو تبدیل گھنے خطر انسان سن خطر سٹھا بیس یعنی پریشان کر یا سٹھا ناکار جائے چی جہنم دزن خطر والے ما اصاب من مصیبت الا باذن اللہ اور ما اصاب چھن وات مصیبت کی من مصیبت کوئی تہ مصیبت اندر مگر الا باذن اللہ سوائے کر یہ رب سن یہ سنائے تیلی وات مصیبت نت وات مصیبت یہ کیا چھ مراد کفار اس مسلمانن دپ دپن سگے وش ہے اگر یم پیزیر ایسے ہن یم کی ایسے تیل جنگس مت اڑ مارن یمن کی ایسے اڑن چوپ پیون یمن کیا مدینہ اندر مثال کے طور پر غربت اگر یہ مسلمان چھ ربس ٹوٹ تیل گھن آ ساری دنیا عش بیس گھنہ آ پریشانی وریشانی اور اللہ تعالیٰ دب یل تنس کی مصیبت وات سب مسلمان وات یا کنس تہ مصیبت سہ وات تیلی یل رب سن کیا آس یسن آس مسلمان یہ رب مصیبت مت تراؤن تو ترائے ات کیا مسلس نا ومن یؤمن باللہ ونیس شخص ایمان چل اللہ تعالیٰ پہ یہدی قلبہ اللہ تعالیٰ امس ہدایت تم سی دلس کرن کیا ہاون وات ہاون یعنی صدرچ وات اس پن جائیں متلاشی حق آس اس دے مجھے اسلام ضرور تھی رب دن اس کی پت پتہ پکان مثال اس دے میون اسلام وجہ کی گو اسلام یعنی اس اسلام یہ رب تمس خطر واتن یل ترا نا واللہ بكل شيء علیم اللہ تعالیٰ پھر کن چیز پہ کیا تھا علم اتن درا بے اس کہ اللہ تعالیٰ علیم علم تھاون پھر کن چیز پہ نالج تھا پھر کن چیز پہ بے وجود ہی کت چھ سو مستوی علی العرش مگر بے علم ہی چھ سو بكل شيء کون رب نہیں پانے بہن پھر کن چیز سو چھ تم سن علم واطیع اللہ اللہ تعالیٰ سن کرو اطاعت واطیع الرسول بے کرو رسول محمد صلی اللہ علیہ وسلم اطاعت فان تولیتم وہی ہر کہتا ہے بوت پھرو تو گئی وہ بوت پھر اللہ تعالیٰ ہس تو گئی وہ بوت پھر کمس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فانما علی رسولنا البلاغ المبین جل کی زن سنس پیغمبرس پہ صرف تو صرف تبلیغ کرون نئی پہ تک مراد بعض اوقات کفار سوچ دپان ہے تل سا مانی امس نبی پہ ایمانی امس مکلی پانی نبوت قشر پہ یہ دپان کہ یہ رپرزینٹیٹو امس دوا وتن امس رپرزینٹیشن کھانا تمس ٹھن گڑس کن یہ سیل ہاؤن امس کیا کریں بی رت پہ اس گر چھٹی یہ ونس یہ زینا دے یل پیغمبر صب قشر پہ ایمان ان ہائی کیا ایمانی کیا ان تو امس یہ کھین کیا نبوت رسال اللہ تعالیٰ دوں نہ تیوت تہ صحیح سنس نبیس کس ان ایمان امس سر کس لین ایمان امس تین چی نی ذمہ داری کس ان کس امس تین ذمہ داری صرف ایڈوٹائز کر اسلام سہ بن سا دین اس مان تو مان اس مان تو رسول رسول صرف کم سی تہ ذمہ داری کیا چھ ایمان واتن ایمان ان چھ تہ ذمہ داری کہ لک ان ایمان آئی تھاپڑ ثن کفار ان ثن کا مانزان رسول کریم صلی اللہ علیہ وسلم مثال کتھ یا مت مانزان رسول کریم صلی اللہ علیہ وسلم وقار چھ تیل تہ پن جائیں تھوت بن اور فرمان سنس نبیس تان صرف تبلیغ کر نہ کہ ہدایت دن اللہ لا الہ الا اللہ اللہ تعالی چھن کا عبادت مستحق تمس ورائی وعلی اللہ اور تمسی اللہ تعالیٰ ہس پہ فلیتوکل المؤمنون بس توکل پز ایمان والن کر یعنی چورم آرڈر کر ایمان والن پز تھون توکل کم سن ربس پہ تمہن باسہ کن سات ڈگمگائے کھول مطلب کن تمس اندر تم گھر نہ بہت توکل کم سر کر اللہ تعالیٰ پہ اور اگر نئی تمہن توکل چھ تمہن پز توکل کر اللہ تعالیٰ کہ رب چھ وت ون بنا یہ اتنا پڑھو ترجم کن گھر گوپ تھی تو اتنا تری مکر ان شاء اللہ تمہیں کرو یاد
أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار أولئك أصحاب النار خالدين فيها أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير وبئس المصير ما أصاب من مصيبة ما أصاب من مصيبة إلا بإذن الله إلا بإذن الله ومن يؤمن بالله ومن يؤمن بالله يهدي قلبه قلبه والله بكل شيء عليم والله بكل شيء عليم وأطيعوا الله وأطيعوا الرسول وأطيعوا الله وأطيعوا الرسول وأطيعوا الله وأطيعوا الرسول وأطيعوا الله وأطيعوا الرسول فإن توليتم فإنما فإنما على رسولنا البلاغ المبين فإنما على رسولنا البلاغ المبين الله لا إله إلا هو الله لا إله إلا هو وعلى الله فليتوكل المؤمنون وعلى الله فليتوكل المؤمنون يا أيها الذين آمنوا إن من أزواجكم يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم وأولادكم عدوا لكم عدوا لكم فاحذروهم فاحذروهم فإن تعفوا وإن تعفوا وتصفحوا وإن تعفوا وتصفحوا وتغفروا وتغفروا فإن الله غفور رحيم فإن الله غفور رحيم هذا وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين إن شاء الله